салом. хабарҳои муҳими радиои озодиро аз рӯзи душанбе 27 октябр ман хиромон бақузода тақдим мекунам. раис ҷумҳур эмомалӣ раҳмон гуфт кишварҳои минтақаи осиёи марказӣ ба дастгириву сармоягузориҳои бештари бонки исломии рушд ниёз доранд. президенти тоҷикистон ки рӯзи душанбе 27 октябр дар нахустин форуми сармоягузории созмони ҳамкориҳои исломӣ барои осиёи миёна дар шаҳри душанбе суханронӣ мекард, даъват кард ки аз ҳисоби фонди ҳамбастагии исломӣ барои иҷрои лоиҳаҳои миллӣ ва минтақаии кишварҳои осиёи марказӣ маблағҳои кофӣ ҷудо шавад. раис ҷумҳури муҳтарам аз мо дархост кард ки имконоти ҳамкорӣ дар тавлиди нирӯи барқи навшавандаро арзёбӣ кунем. мо ваъда додем ки мавзӯъро меомӯзем. дар анҷумани дурӯзаи сармоягузории созмони ҳамкориҳои исломӣ барои осиёи миёна 400 намоянда аз 57 кишвари узви ин созмон ва ташкилоти байналмилалии молӣ иштирок мекунанд. оҷонсии мубориза бо фасоди Тоҷикистон алайҳи Зайд Саидов, писари калонии соҳибкори зиндони Зайд Саидов, бо иттиҳоми тақаллуби ҳуҷҷатҳо парванда боз кардааст. имрӯз дар ҳузури муфаттиши ин ниҳод ва вакили дифоъ ба Зайд Саидов барои тақаллуби ҳуҷҷатҳо расман айб эълон карда шуд. оҷонсии зидди фасод мегӯяд ки Зайд ба хотири зуд гирифтани шиноснома ва оғоз кардани таҳсил дар донишгоҳ аз роҳи тақаллуб синашро дар шиноснома 4 сол бузургтар нишон додааст. از سال 95 من همین پاسپورتم 4 تا بزرگ کرده بودم. مقصد فقط یگانه برای خواندن بود. پدرم هیچ ارتباطی به این کاری من ندارد، ولی 9 تا اپیزودی که به من عیب اعلام کردن و همین 9 تا اپیزودی من پدرم رو هم عیب اعلام کردن. گویا من شریک گناه پدرم باشم. این حادثه با گفته خیرالله در مسکو به هنگام زندگی این خانواده در آنجا در مهاجرت رخ داده است. یک گروه از ساختمانچیان شرکت خورشیدی تابان که بنیاد یکی از بناهای بلندآشیانه استقامتی شرکت منزلی دسترس را به عهده دارد، از نگرفتن حق مزد خود شکایت می‌کند. ساختمان این بنا ماه اوگوست سال جاری در محله یکچینوری دوشنبه شروع شد. کارگران میگویند بجز از 500 سامانی که در عرفه عید قربان گرفتند، هیچ دیگر حق مزد به دست آنها ندادند. پیشتر در روزی که ساعت کاری را 10 سال داغوار کرده بودیم. روزش 100 سال می‌گرفتیم. ما کار می‌کردیم، نه قدر سوم شید، میگه ابیوم نیست. سومون رو بردن 500 میلیون دادن. و ساعت‌های کارمون رو بردیسن 315 ساعت دارم در یک ماه. و ساعت‌ها رو برده 200 ساعت کردن. عین زمان مسئولین شرکت ساختمانی میگویند شرکت از پرداخت پول آنها دست نکشیده است، تنها بعد انجام قسم نهایی کار مبلغ‌های کارگران پرداخت خواهد شد. در مسکو در دوام 4 روز اول عملیات میگران 2014 بیش از 14,000 مهاجر بازداشت شد. سفارت تاجیکستان در روسیه میگوید خبری بازداشت هزاران مهاجر مایه نگرانی آنها شده است، ولی پلیس مسکو از آشکار کردن هویت و تابعیت شهروندی بازداشت شده ها خودداری میکند. ما به مقامات فدرالی مهاجرت روسیه مراجعت کردن، با آنها در تماس هستند. نگران کننده آن است که تا هنوز دقیق نیست که در کجا کیها هستند، شهروندان کجا هستند و شماره آنها چند نفر است. عملیات ضد مهاجران غیر قانونی در مسکو از 23 اکتبر تا 2 نوامبر ادامه میکند. قرب پول ملی تاجیکستان سامانی روز تا روز پایین‌تر می شود. اگر در هفته گذشته قرب $1 به 5 سامانی و 17 درم عوض می شد، امروز ارزش $1 به 5 سامانی و 22 درم و در فروش تا به 5 سامانی و 24 درم رسیده است. همین گونه ارزش 1 یورو پول اتحاد اروپا به 660 سامانی برابر شده است. سبب این پایین روی را در تحولات اخیر روسیه و اوکراین و کاهش انتقال پول مهاجران ارزیابی می‌کنند. ماموران ملیسا در دوشنبه اخیراً نگذاشتند در یک تفریحگاه دوشنبه جشن ҳелловин برگزار شود. کارمندان شعبه کارهای داخلی ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه با بهانه بیگانه بودن این جشن گروه جوانان تاجیک را که در کلوب پورت سعید برای
таҷлили ҳелловин ҷамъ шуда буданд пароканда карданд. ҳелловин як иди англисҳост ки аз асри 9 ин ҷониб таҷлил мешавад. чунин андешае дар миёни баъзе гурӯҳҳои мазҳабӣ мавҷуд аст ки гӯё ҳелловин ҷашни шайтонӣ мебошад, вале тарафдоронаш мегӯянд ба хотири як ҷашни ниқобпӯшиву шодӣ ва ҳам бахше аз ҷашнҳои байналмилалӣ буданаш аз он пайравӣ мекунад. ин навор ва хабару гузоришҳои бештар дар сайти интернетии радиои озодӣ, шабакаҳои иҷтимоӣ фейсбук, ютуб, твиттер ва ҳам замимаи радиои озодӣ барои телефонҳои ҳамроҳи шумо.